پيارا ٻارو! اڄ اسان شيشي لفظ پڙهنداسين. شيشيء ۾ ٻه اکر آهن، شين، يي، شين، يي. هي لفظ ٻن اکرن، ٻن آوازن تي ٺهيل آهي. ٻئي آواز هڪ جهڙا آهن. اچو ته پڙهون. شين يي زير شي، شين يي زير شي. اکر ٻه آهن شين شيء ۾ ۽ ٻه اکر آهن شينء ۾. ٻئي آهن شي شي. لفظ ٺهيو شيشي. هيء زير هي، همزو زبر ا، يي ا، شين يي زير شي، شين يي زير شي، شيشي، الف مد آ، هيء هي، آهي، شيشي، هي ا، شيشي، آهي. روان پڙهڻ جو طريقو، شيشي، هيء شيشي آهي. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايڊيوڪيشن 92 کي فالو ڪندا.